نقول السلام على من رد السلام يا بعد روحي. افتهمتم علي؟ يا بعد روحي نقول السلام على من رد السلام. وطبعا يا بعد روحين الحكم، يا بعد روحي الأسد حمود الشيخ، يا بعد روحي. طبعا هنا دبم القوانين يا بعد روحي، هاي القوانين يا بعد روحي. وين الحكم نظامي جاي يقول عسافي مطنوخ فخر دليم، منصة اعدام عجان سورية جاهزين؟ قلت له جاهزين. وين اللحن؟ طب لحن يا بعد روحي. حكم شو عم يصير معك هنا يا بعد روحي؟ بلش الشد يا بعد روحي. هذا اول مايش منه، مايش مني يا بعد روحي، مايش منه، مايش مني يا بعد روحي. هنا الحكم جاي ينطي تحذيرات يا بعد روحي. المهم هنا الحكم الحمودي الاسد حمودي الشيخ يا بعد روحي، اسمع شو يقول. السلام عليكم يا بعد قلبي، كلنا نعرف انه شد 60 وناسه ما بيزعل، تمام؟ يا بعد عمري انتم نزل خضوع المقنع قدام العساف. العساف عنده اغلاط يا بعد روحي. يعني اسمي العقرب الرقاوي يا بعد روحي، بس هذا حسابي الثاني عسافي مطنوخ فخر دليم يا بعد روحي. طبعا حسابي ذاك انحذر 7 ايام وشديت على الحساب هذا. عاد بشد اكثر من مره وانطيته تحذير اني وقلت له اخر مايك زدته خالص، يعني تخطا انت. قبل المقنع لحقه ب 61، يعني هسه نزل خضوع المقنع. فهمتم علي؟ ومشاكل ما مشاكل ما بي خلاص. تحيه لكل الشواليد يا والكل يعرف بشده 60 والتحكيم انا ما خاوي، حتى اذا كان اخوي يشد والمقنع يعتبر اخوي. فهمتم علي؟ بس نزل خضوعه.